Le 24 juin de chaque année, c'est la fête nationale du Québec. C'est une journée fériée chômée chez tous les Québécois et Québécoises. Bonjour à toutes et à tous. Je m'appelle Thérèse David, je suis présidente du MNQ, qui est le Mouvement national des Québécoises et Québécois, comme vous savez. On est très heureux aujourd'hui de lancer officiellement cette 187e édition, c'est un petit peu plus vieux que nous autres, ça, de la Fête nationale sur la thématique très appropriée cette année, « Vivre le Québec, tisser serré ». Et oui, malgré la situation actuelle qui tend à s'améliorer, nous célébrerons dans quelques semaines notre fête nationale. Les organisateurs des fêtes locales, régionales et nationales ont tout mis en œuvre pour mettre en place des activités adaptées, bien sûr, aux normes sanitaires actuelles qui évoluent, on le sait, de jour en jour. Toutes les activités de la fête nationale se dérouleront les 23 et 24 juin. Il y a 463 fêtes de quartier les 23 ou 24 juin. 16 municipalités sont les hôtes de fêtes régionales. Les 463, c'est des fêtes locales. Et il y aura donc 16 fêtes régionales. La programmation sera complète sera disponible au site Fête nationale en un mot.québec. السلام عليكم، اش اخباركم؟ لاباس عليكم؟ كي درتو؟ نتمنى ان شاء الله تكونوا بخير وعلى خير وباحوال جيده. اذا اليوم ان شاء الله معكم فيديو جديد ونهار جديد. قبل ما نهضر على العيد الوطني لولايه كيبيك غادي نحاول نهضر على هاد لا بروفانس هادي ديال كيبيك. لا بروفانس ديال كيبيك لا كابيتال ديالها هي المدينه ديال كيبيك. اكبر مدينه فيها هي مونريال، وكاينين دوت فيل معروفين هنا بحال غاتينوشير وشيربروك حتى هما مدن كبار هنايا ومعروفين. لا بوبولاسيون ديالها يعني عدد السكان اكثر من 8 مليون دابيتون. لا لونغ اوفيسيال ديالها هي لا لونغ فرونسيز، دايوغ سي لا سول بروفانس فرانكوفون هنايا. كاين حتى لي ماريتيم كيهضروا فرونسي اونغلي. فاش كنقول لي ماريتيم هي l'île du Prince-Édouard, Nouvelle-Écosse ou le Nouveau-Brunswick. La devise ديال هاد لا بروفانس هي je me souviens. d'ailleurs في لي فييكول كاملين ديال كيبيك كنلقاو في الماتريكول كنلقاو مكتوبه je me souviens. هاد لا بروفانس هادي elle est située بين لا بروفانس ديال لونتاريو وبين لي ماريتيم مع لابرادور اي تيرنوف. لا فرونتيير ديالها في لو سود كنلقاو لي زيتازوني. هاد لا بروفانس هادي معروفه انها اللي ترافيرسي باغ لو فلوف سان لورون ومن لا يعرفوه. Le fleuve Saint-Laurent, il relie les grands lacs de l'océan Atlantique, le Mohit Atlantique. D'ailleurs, qui dit les lacs, dit les forêts, dit la diversité de la faune qui est là. Parmi la faune, les animaux qui sont là, les معروفين هما الشيفروي, le caribou, l'orignal ou l'ours. زيادة على هاد المعلومات البسيطة، لا بروفانس ديال كيبيك كتعتبر هي لا بلو غروند بروفانس parmi les 10 provinces canadiennes. هي la deuxième peuplée من مورا la province ديال l'Ontario. La province ديال كيبيك عندها son propre parlement وكاين beaucoup de ministères qui sont provinciaux. فاش كنقول provinciaux ça veut dire كاينين des ministères mais fédéraux. بحال la santé, donc ministère de la santé, ministère de l'éducation, ministère de l'immigration, c'est provincial. D'ailleurs pour l'immigration, حنا فاش كنجيو كتكون عندنا ce qu'on appelle le CSQ,
certificat de sélection du Québec, c'est Québec اللي كيعطيها لنا. Les autres ministères fédéraux بحال مثلا tout ce qui est affaires étrangères بحال مثلا Post Canada بحال مثلا la GRC Gendarmerie royale du Canada إلى آخره. Une petite information غادي نزيدها le drapeau ديال Québec. Donc le drapeau ديال Québec كما كتشوفوا فيه ديك ce qu'on appelle la fleur de lys. هذيك la fleur de lys c'est comme le symbole de la présence francophone هنايا في Québec. وخلاص لو درابو ديال كندا راه معروف بلا فوي ديرابي. اذا دابا لا بغيت نهضر على لا فيت ناسيونال دو كيبيك اللي هي توجور لو 24 جوان دو شاك اني. بون داك العام اون لافي با فيتي لان مع لا كوفيد راكم عارفين مي سيت اني سي اوفيسيال سا فا ايت لو 23 et le 24 juin ان شاء الله. C'est une journée qui m'a dit férié chômé, donc toute la province du Québec هذاك النهار c'est férié عندها. هاد لا فيت هذه كنسميوها كذلك la fête de la Saint-Jean-Baptiste. علاش la Saint-Jean-Baptiste لأن ça coïncide avec la naissance ديال هاد la personnalité هذه Saint-Jean-Baptiste. D'ailleurs, avant, je pense 1927, c'était comme une fête religieuse, mais c'est après 1977 que ولات officiellement une fête nationale. Mais هنايا راه les Québécois كيقولوا la Saint-Jean, donc la fête nationale du Québec ولا la Saint-Jean. donc راه كيبغيو يعنيو بها هذا العيد الوطني ديال كيبيك. بون هاد العيد هذا كيما شفتوا لا بريزيدونت ديال موفمون ناسيونال دي كيبيكوا كيبيكواز علنات بان سيتاني on va souligner la fête que on souligne c'est avec des festivals, avec des concerts, avec des feux d'artifice et la tous les arrondissements, toutes les municipalités, il y aura chaque quartier il y aura un petit concert et la il suffit d'aller dans fêtenationale.québec باش تعرفوا في الكارتي ديالكم. دايوغ ميم بلا هاد لو سيت راه ميم لي جورنو يفون انونسي فينا بلاصه غادي يكون ان بتي كونسير ولا ان بتي فيستيفال. انا عقلت بون صافي دي زاني كنا في المدينه ديال كيبيك. المدينه ديال كيبيك معروفه بلي بلين دابراهام. هاد لي بلين دابراهام كي كيكونوا عامرين راه تقريبا سي دي سونتين اي دي سونتين اي دي ميليي دو جون اللي كيحتفلوا و سا سي باس تري تري بيان. Bon, c'est sûr, il y aura des petites restrictions. La Covid, il faut respecter quelques consignes. هنا في المدينة ديال مونريال لي بارك عاود اللي كبار وكيكون فيهم ان غران كونسير بحال مثلا بارك جون درابو بارك ميزون نوف ولا إحاطة طويلة. مي سي سور بان شاك كارتي كيكون فيه شي حاجة pour souligner هاد لا فيت هادي. اذا غادي نكمل لا فيديو ديالي بلا فراز اللي قالت لا بريزيدونت ديال MNQ vivre le Québec tissé serré. اذا نحاولوا ما امكن سورتو الجاليه ديالنا المهاجرين هنايا نكونوا متحدين ونتعاونوا على قدر المستطاع والله يبعد علينا وعليكم الشريرين والشريرات ولاد الحرام. راكم فهمتوا شنو بغيت نقول. وسورتو بغيت غير نوجه واحد الكلمه لبعض المشتركين والمشتركات كيكتبوا لي شي تعاليق ديال مثلا اللي باغي يهاجر لشي بروفانس من غير كيبيك ولا باغي يهاجر هنايا لكيبيك. مثلا لو كو د لا في مثلا بون بزاف ديال المواضيع اللي مازال ان شاء الله راني غادي نوجد اون فيديو يعني جامعه كاع لي ريبونس على هذوك الاسئله اللي كتقولوا لي راني ما نسيتكمش راه غير كيسيون دو طون ان شاء الله بحول الله. مي سورتو غير دائما كان شي موضوع غير كتبوه لي راه زعما جوبلي بيرسون راه غير كيخاصني شويه نوجد لهذا الشيء ما خاصنيش نقول نيمبورط كوا. مي سورتو راه بالتشجيعات ديالكم بلي كومونتير بالاشتراك بالتعاليق الزوينين. بون واخا كنقول تعاليق زوينين راه كاينين شي وحدين حتى اللي غيكتبوا تعاليق خايبين. مي سي سا لا في توجور لو بوزيتيف اي لو نيجاتيف. دونك باش ما نطولش عليكم نتمنى هاد لا فيديو تكون عجبتكم ودرت لا فيديو واخا سي فغي مازال لا فيت ما غاديش تكون مي غير بغيت نعطي معلومات بسيطه وساسبو ان شاء الله الى داك لو جور ديال لا فيت خرجنا مشينا لان فيستيفال ولا ان كونسير هنايا راه نقدر نعاود نصور لكم داكشي مع تيسير الله. اذا غادي نختم باللهم صل وسلم وبارك على سيدنا محمد والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. بسلامه.